ہر روز مرچی رمضان شریف پروگرام ماشاءاللہ وشیں رمضان شریفی۔ ما پدا نظر آباد بازار ما پیش داری۔ رمضان شریف بیچارہ میں نظر آباد بیگایا۔ رمضان کسانی ویلوگی بنانے کا۔ شما میرے ہمراہ بس دیکھو۔ چوش تو۔ انشاءاللہ ما تی ہمراہ ہیں۔ منت وارا۔ بھائی ہم تو چی چی ایڈ کنے فش سرا؟ ما بلے ما سات، لچ، کچ، جنینی پرس، کلا، او روپگ، او لوگی ساگ، پلی ساگ، تکی روچ، ہرچی کہ پیشے کار ایں درست ہم اما کوئی پیشے نا؟ ہاؤ۔ کوئی پیشے ہرچی کہ کار ہستیں تو ہاؤ، کوئی، ہاؤ۔ پدا چو بہا کنئے؟ ہاؤ، ما بہا کناں کہ من کاربار ایں۔ اچھا، تے کاربار ہمیشی۔ ہاؤ۔ چونی رمضان شریف؟ برابر ایں۔ شما چا آسیا آباد اتکگے مرچی دبوچ گرگا؟ ہاؤ۔ اچھا، گڑا گرانی ادی است نیست؟ گران ادی است۔ است نہیں۔ ہاں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے وشے برابر ئے؟ الحمدللہ وشے۔ دپ پچے؟ ما دپ پچے ہوں۔ ناکو نواز دپ پچے؟ اے ہو دپ پچے۔ اے تو دپ پچے پکا؟ ہاں دپ پچے ہو۔ بلے آ وت دپ پچ نہ۔ ہاں، کچھ نام دپ پچے ہے۔ اچھا، رمضان شریف پیدا کے مردم شک دپ پچ، مگر تو دپ پچ نام ہی۔ میں نام دپ پچے۔ اچھا، نام دپ پچ، من گوشتا کہ تو وقت دپ پچے آوڑے۔ نام دپ پچے۔ ہاں، نام اور دپ پچ نہیں، نام دپ پچے۔ دپ پچے۔ نمونہ ہوں تو ہے، دپ پچ ہوں تو ہے۔ ہاں۔ دو نام فلم تو پا، یک نمونہ، یک دپ پچ۔ ہاں۔ چون رمضان شریف دیم؟ رمضان شریف وش روگا، الحمدللہ، ماشاءاللہ۔ جی، مطلب، اور دومی اشترا بلا آپ سائن نہ انچو مزادار موسم ہے۔ مزادار موسم، مزادار وش روگا۔ گرانیاتی چونی؟ گرانیاتی تو گوشگ نبی۔ سک گرانی؟ سک گرانی ہو۔ پیشگی رمضان، انوی رمضان تو کا گرانیاتی فرق است باز۔ باز، باز، باز است ہو۔ چونی مبارکی ماہ رمضان شریف؟ اے رمضان ماہ سک باز وشیں۔ پرچا چوشیں تبدے نے، لیوارے نیستیں۔ اور روچگ دارگ ہم سک وشیں۔ تو کسی بدارتی، اگر یکی ون ندارتی، و ندارتی۔ کاکا، رمضان شریف ماشاءاللہ دومی عشرہ روگا ہے نا، چون گوزگا ہیں رمضان شریف؟ الحمدللہ برابر شر گوزگا ہیں، موسم وشیں۔ مردم تنگ و تابان نہیں؟ ہچ مردم ہچ تکلیف نہ، یا کہ گوشی ما تکلیفاں دروگ بندی۔ گڑا ہچ چین نہیں۔ تنگ و تکلیف ہمیشہ کہ کم کہ گران پروشی ہستیں۔ ہاں۔ دگہ واسطہ سک باز چی ہستی؟ گران پروشی۔ ما دو گونڈل دیتا ماشاءاللہ۔ شما دوئیں روچگے؟ آؤ۔ ہاں؟ آؤ۔ رمضان شریف پورے روچگ بوتگے؟ آؤ۔ چونی والا روچگی؟ روچگی شری۔ وشی؟ وشی۔ تنیگ نہ پگے شدیگ بوگا؟ انا۔ چون رمضان شریف؟ رمضان شریف الحمدللہ شر ہے، شکر برابر ہے۔ ہمیں دومی عشرہ ہوگا ہی، مردم تکلیف چو وقت نہیں۔ ہاں۔ موسم وش۔ وش ہے۔ پیمازاں اجے گپتگیں گوبر بندے پیمازاں، کلوی 50 کلدار بلائیں پیمازاں۔ اور سستا ہے مرچی۔ اور سستا ہے مرچی۔ رمضان پیکج چی نام ہے؟ رمضان پیکج۔ ہاں۔ اپنا گوبر سامان کان نظر بلا ارزان بھی۔ چون رمضان شریف؟ رمضان شریف وشی۔ مہنگائی۔ مہنگا نہیں، گرانیاتی چونی؟ گران نے، سامان گرانی۔ اچھی۔ سیر کتا 120 کلدارے۔ یہ ٹماٹر؟ ٹماٹر 100 کلدارے کا۔ 100 کلدار ارزانی۔ کجا ارزان؟ ٹماٹر اس کا ارزانی بس۔ دیکھ دروگ ہے۔ پیماز سیر 50 کلدار ہودا۔ پیماز ابھی سبزی بس دبو درست گرانا۔ پتر 50 ہچ کا، چولا 50 ہچ کا۔ اچھا، بس گرانیاتی ہستی۔ گرانی ہستی۔ رمضان شریف جن وہ وشی برابر۔ رمضان برابر ہی وشی۔ ہاں، منت وار۔ اچھا، کر رہا ہوں کہ یک ٹک ٹاکر ہے کہ تئی ٹک ٹاک ءِ نام چی؟ ٹک ٹاک ءِ صاحب۔ صاحب، صاحب نظر آباد ءِ سنگتے، حاجی نواز ءِ زہگ انصار پیداشتے، پیماز پیداشتاں۔ بس چون تی I D? I D شر ایں، بس بلوچ راج ءِ سپورٹ لوٹی، سپورٹ بکنا، ریپوسٹ بکنا۔ تو کم بلے تو ویڈیو ویڈیو بنانے کا، بنانے کا نہیں؟ آؤ، ما ویڈیو دیا گا، وتی وتی مطابق بنانے کا ہے۔ صابر بلوچ، رمضان ءِ دومی عشرہ روگا ایں، چون تے ماشاءاللہ دکانداری چون چلگا ایں؟ اللہ شکر ایں، بیچ نا۔ بیچ نہیں۔ ماشاءاللہ پکوڑا، چپس، آلو پکوڑا، اچ تو دوست کرگا ایں۔ آؤ، اللہ شکر ایں، من گونڈیں دکان ہے برا۔ آؤ۔ ہاں، دو گبند ما 30,000 کلدار کشتا کنگا۔ تنگت رمضان دومی عشرہ 30,000 کشتا۔ 30,000 کلدار کشتا۔ فائدہ ماشاءاللہ۔ آؤ، کشتا۔ اچھا، ماشاءاللہ، یعنی کہ مردم محنت بکن، وتی لاپا لگے دکان تے۔ بالکل، رسے ہر کا گوشی پکوڑا فائدہ مان، مان نے فائدہ۔ دروگ بندہ یعنی۔ بالکل دروگ بندہ۔ چونی رمضان شریف اسلام؟ رمضان باز وش ایں۔ روچگے؟ روچگے، ہاں۔ تنگ و تابان، ایون ٹک ٹاکر نظر کی جو یالا۔ انہیں ٹائم تاوان نہیں، آور نہیں، موسم گرم نہیں۔ اچھا، وجہ سے رمضان شریف ماشاءاللہ مرچی دومی عشرہ، من چچمی روچ نہیں۔ چاردمی، پانزدمی، چاردمی۔ چاردمی روچ نہیں۔ چون گڑا واجہ رمضان شریف؟ شریں وڑیا گوزگائیں۔ وشیں وڑیا۔ ہاں۔ مردم تنگ و تابانی، تابان نہیں۔ انہ تو شما تابان، ما سیر ہیں، برابر۔ ما نوجوان، ما تابان نہ بیں۔ شما نوجوان ہمت نہیں۔ ہاں۔ نوجوان ہمت کنی۔ ما گوشت ما نوجوان شما شرتری، شما کماش۔ سوالی پیدا نہ بی، شما چما شرتری بود۔ تو تر دکان نیست، تو لوگا ہی کن، کنے؟ او ما لوگا ما مشہور، ما سر کی کتاب توکا من نام ہست، ہر یکی چاری بس من زان۔ ہما چیزا من فرمائش دا ما اڈ کناں۔ میں اوں چینل کے چلگا ہوں، ما چینل تو سنگت واجہ امام کے پار نندو کی، نظر آباد کا نور احمد پارا۔ اے واجہ پیشے ہر چیزی ہست کہ پیشے درست بنائینی۔ ما وش دیتے ماشاءاللہ کوئی شوق کلا بنائینی۔ او موبائل کور ہم میں خرید کرتے ہیں۔ بنائیں دو۔ ما ہمیں بوتی کہ نظر آباد دکان تو۔ نظر آباد دکان تو۔ شما آسیا آباد نندو کے وے چینل ہست توجیہ نظر آباد۔ آؤ۔ چارگائے؟ آؤ، چارگائے۔ چینل میں۔ برابر ہے، ماشاءاللہ، وشی ویڈیو دیے، شوقیں۔ سر دوست بن۔ اچھا، آؤ۔ یہ گانے آدے چونے؟ گرانی ادے، یعنی کہ چیزے۔ ہر چیز گران۔ بچا من نزانی من چیز بے بارا زورتا۔ اچھا۔ من نزانی گرانی گران نہیں۔ ہر چیز گران بوان ہے۔ یہ بارا زورتا۔ چیز۔ پکوڑا 50 کا پنچ دانہ کا۔ اچھا، پکوڑا پنچ دانہ۔ 10 دانہ کا، لوگ گنڈی سوڑی بھائی۔ چمچ کا گرانی آتی ہے۔ ورشا مشتے۔ جوا ہمودا وپتگیں آپ ءِ توکا۔ تا زہر ءِ بانگ بوتا ما پاد اتکگیں۔ شتگیں نماز ونتا۔ انو سک باز وش۔ اچھا، گران پروشی چون رچگا؟ گران پروشی گران ہے، ہم مردم دست نہ رسی۔ بس۔ مثلاً پیسرا کٹگ کیلوے پہ 20 بیتا، ہنی 20 نہ رسی، ہنی کسے 50 ہیں، 150 ہیں، بس 100 ہیں۔ سامان مامان چیز گرے بازارا تو لوگا برے گو؟ ما انو۔ تو ہیچ کنے بس لوگا نندے وارے۔ او۔ اچھا، تو انچوشے ہو؟ دپ پچ نہیں؟ گرانی آدی چونی؟ گرانی آدی سک مہنگا سامان۔ ہاں؟ چیز سک گران ہے۔ اے کپودر کئی کی؟ کپودر کوئی ہے۔ ایشیا کی؟ بھائی، یہ سنگتا کپودر داستا۔ ہاں۔ کپودر ہی۔ ہاں۔ دیکھیں، گرانی آدی بارہ گپ کا۔ گرانی آدی ہمشی بوگا رمضان کے بیچ پورا مزید چیز گران تر بھی۔ اچھا۔ کن برابر ہے، نظر آباد یا برابر ہے، شر۔ یہ اور دیکھ کن چا کرنا کھانا۔ بس بھیا، ہوٹل تر کا پتہ ہی نہیں، ہوٹل شاہ ورگا شر نہ بس۔ چلو، تو اب کسا چوشی چا ایک نشتے شے دا۔ آؤ گے نا۔ راشن۔ جیسے ایک پیزا رہی، ایک کار نہ کھا۔ ایسے سے ہزار پیزا ہے وہ۔ نشتے۔ تو وہ دکاندار ہی ہے نا؟ ہاں۔ گران نیادی بارہ ماتر دوستی بتوں چی جواب دیے؟ گران نیادی بے نیمت نہیں، سرکار نیمت۔ سرکار نیمت نہیں، شما وقت اور پورا ٹیکس، ہر چیز ٹیکس گران، چیز گران، اچھا ٹیکس سا ہے۔ اچھا ٹیکس تم شما گران کنے۔ ہاں، دیما کے ہمارے گران ہے، کلا گران دینی۔ چون من رمضان شریف؟ رمضان وش ہے، اس لیے 10 وشترے۔ گران نیادی۔ موسم وش ہے۔ گران نیادی کر ہستے۔ گران نیادی نبی اور رمضان وش نبی۔ بڑا رمضان شریف خیر وش سلامتی راوگائیں۔ ہاں۔ اے گران نیادی چونی؟ گران نیادی حدا چی دارے۔ ہاں۔ ہاں۔ مچے تگ ارزانے، پیماز ارزانے۔ پیماز ارزانے، کلو 100 ہے۔ یعنی 50۔ 50 مرچی۔ کلو 50 ہے۔ گوبر دے گا۔ گوبر دے گا، باندا گوشی، باندا ارزان تر بھی، باندا گوشی ایران پچے۔ ہاں۔ یک کیا، چی دروگی بات۔ ایران پچ بھی وانگے تو من اگر چی 25، 30 ابھی پیماز۔ میں کہوں کہ رمضان شریف چونے۔ باز وش۔ دومی اثر آپ نے وش۔ وش۔ من نشتگاں آرام سرا کار کناں، من ہچ معلوم نہیں۔ اچھا، معلوم نہیں۔ رمضان شریف وش بس گران نیادی است۔ گران نیادی است یا دیگه برابر ماشی۔ گڑا اے گران نیادی چونے؟ گران نیادی سراچ سرگوست بران۔ سک باز دوست۔ مہنگائی ہے، چیز گران ہے۔ خدا وقت گوبر دے پیماز۔ کلو 100، کلو 150 کلدار، ارزان پیماز۔ پیماز ہنی ما مرچی اول رندے ما گندانی کم نہیں، گوبر دے گندو ما زانا ہو، ما ہمودا کم گٹگ ورتا ہمودا۔ ہویا؟ ہمودا گاڑی نہیں کہ گوبر سامان کہاں ارزان بھی۔ بلکہ دیما ارزان تر بھی ہم آخری ہے، بلے دنگا گران ہے۔ رمضان شریف دکان چون؟ شری۔ چلگائیں؟ چلگائیں مثلا۔ منت وار۔ گوبر دے پیمازی ہفتہ سیر 50 کلدار۔ ہاں۔ بچے اور اچھا، وتی علاقہ سامان کہاں ہے؟ نزدیک دور گورے۔ سامان آگے دور کہاں دشتے کا سے پتر تب سر۔ یہ علاقہ چنا برات نہ کنا۔ اچھا، آتے سے مجبور ہوتے ہیں نا۔ بے اٹا۔ بس رمضان کے؟ بے تمبلاں۔ ہاں، منت وار تئی۔ نیادی چون گڑا؟ جان نیادی سک باز دیما شتا۔ دیما شتا، جان نیادی۔ سک باز، سک باز۔ ٹھیک، منت وار تئی۔ اچھا، آسیا آباد جاگہ کا نظر آباد فروٹ گرے گران تری؟ او دا، ادا کم و باز فرق ہستے۔ اچھا، نہیں کہ آسیا آباد گران تری، ہاں۔ نظر آباد۔ ادا پر سجیں چیز رساں برابر دی۔ اچھا، سجیں چیز رساں نظر آباد، آسیا آباد انچو چیز نہ رساں، وہ کم و گران تری۔ او۔ ٹھیک ہے، منت وار تئی۔ بھائی، شما چارکے رمضان شریف ما آتکیں بازار، مردم ما دوست تو، اے مئے نظر آباد تربت وینے استاد غلام ہے، تربت آتکا نا، چیز پرویز مچ ملا آتکا۔ مچ ملا آتکا۔ اور رمضان شریف بھی مبارک ماہی۔ گران نیادی اوپر ہستی، ما موشی گران نیادی است، بلے مرچی گوبر تے پیماز اتکا۔ ریٹ سک چگل داتا پرتے۔ ماشاءاللہ گوبر بندے بازاری، اودا کشت کشت سک باز بی۔ پیمازی، ٹماٹری، دگہ سبزیاں، کوسا، دگہ ہرچی ہستا کہ اودا گوبر تے کٹگی، گوبر تے کہ چیز بازار کاں، مارکیٹ کاں، تمپی، نظر آبادی، کپا، تحصیل تمپے لگا کاں، ریٹ سک باز کپی۔ مرچی پیماز اتکا، سیری 50 کلدار، انچو رشی من کلا گاڑی لوڑی، بلے مغربا تے پیسر ادرو سالنتی۔ او ہمیں وقت شما بچارے، مئے نظر آباد بازارا، او مئے چینل بچارے، سبسکرائبیں، لائکیں، شیئریں، ہر چیزے کنئے شما بکنئے، شما منتواراں۔ لک لک شما مئے ہمراہداری کنئے۔ اور کمنٹس اتکا بدیئے، ما شما کمنٹسانی چاریں، وانیں، اور شمارا جواب آؤں دیں انشاءاللہ۔ لک لک منتواریں۔